اور بیاکھ یس مغالط سنس معاشر سندر چھو یہ عام مسلمان زبان پہ آسان قرآن زانن چھن سہل کتھا کی قرآن سمجھن سمجھن چھن سہل کتھا کی یل کہ زن قرآن مجید اندر چھ اللہ تعالیٰ بیان کورمت وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِذِكْرِ فَهَلْ مِن مُدَكِّرٍ یقیناً اس قرآن بنومت آسان تذکیر خاطر لذکر نصیحت رٹن خاطر اسے آسان بنومت تذکیر خاطر لذکر اتن تذکیر مانا نصیحت رٹن خاطر آسان کتاب فہل میں مدکر چھا کان سو اس نصیحت رٹن خاطر تیار آسی اصل سوال چھو مسلمان گژھ تیار گژھن گۄڈنیتھ یہ ذکر رٹن خاطر یہ تذکیر یہ نصیحت رٹن خاطر گژھ مسلمان تیار اور اس ات وتہ اندر جدو جہد چھ کرن حقس تو باطلس درمیان حق کس تلاشس اندر وہ اپنے منزل تک پہنچ جاتا ہے تو پنہ وت تام واتن امچ مثال اس تاریخس اندر یل اس تاریخ پڑھن اخ بہترین مثال اس حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ یہ سو صحابی رسول صلی اللہ علیہ وسلم فارس پہ امس متعلق امام بخاری باب گنمت کتاب المناقبس اندر سلمان فارسی تحت اخ باب گنمت حدیثس تحت 3946 حدیث سلمان فارسی چھ پان کرن بیان دپن بہ آوس پھیرت دہن مالکن نشن مالک چھ مراد تتن دہن نش یم مے پنن کی خدایس کنت اس وت ہاون اور ات حدیثس اندر چھ طویل حدیث سلمان فارسی سن سن جدو جہد حق کی تلاش خاطر حق ژھانڈنے خاطر کس جدو جہد کر سلمان فارسی دہن مالکن تام دہن تمن لکن تام یم امس ونان اس اخ اس دپان مے نش درا فلانی نش گا سہائی خدا اس کو اور یہ سلمان فارسی چھ سو یل سورہ جمعہ نازل گو ات بخاری اس اندر چھ 4898 حدیث مبارک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھ بیان کرن کہ یل سورہ جمعہ نازل اس گژھن اس تم سات تتن تت مجلس من بیت اور یل یہ تلاوت کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم پد وت آیت اس پہ آخرین منہم لما یلحقو بہم اتن چھ ہدایت تذکر کرن سورہ جمعہ چھ نہ گۄڈنچ آیت چھ یس مے تو ام ام بوٹ پڑ والذی بعث فی الامین رسولا وان کانوا من قبل لفی ضلال مبین واخرین منہم لما یلحقو بہم دپن تمن اندر اس تم تہ یم نہ ونس تامت ہدایت تام ہدایت تام وت مت اس کی تم ایس نہ ہدایت تام ون وت مت ابو ہریرہ کرن بیان قال قلت من هم یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن مے پرس سوال یا رسول اللہ یم کم حض چھ تم من هم کم چھ یم مراد کم چھ یم مے پرس تریویل سوال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ابو ہریرہ کرن بیان ات مجلس اندر وہ سلمان فارسی بہت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تھو پن دستی مبارک تہندس کلس پہ اور اتی فرموک اگر ہدایت سریا سریا چھ تارک اخ تت ناؤ اگر ہدایت سریا تارکس پہ آس اہل فارسن اندر تم لوگ کی لوگ یا سو شخص وائے تیل تت ہدایت دستار اور اشار کر گنت سلمان فارسی رضی اللہ تعالی اس کرتا وہ درامت حق کی تلاش خاطر
اور آخر کار ووت سہ تر حقس تام اور امہ حق کی تلاش دس مثال قرآن کس نزولس پہ رسول اکرم صلی اللہ علیہ سلمان فارسی سے مقصد یل اخ مسلمان یل کا انسان حق کی تلاش خاطر نیرن چھو یہ وات تتھ تام یہ واتن ضرور تتھ تام مگر شرط چھو وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِذِكْرِ فَهَلْ مِن مُدَكِّر شرط چھو آتے اندر فَهَلْ مِن مُدَكِّر یہ چھو شرط آتے اندر فَهَلْ مِن مُدَكِّر شاکر سو یسی نصیحت رٹن خاطر تیار چھو یس امک متلاشی آس یس ساڑن وول آس سو واتہ آتہ